ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن چىسلاغا. 2022-يىل 3-ئاينىڭ 16-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ئىككى كەلىمە. بىرىنچى، ئۇكرائىنا مۇداپىئە مىنىستىرلىكى سۈرەتلىك خەۋەر تارقاتتى. رۇسىيەنىڭ ھەربىي بازىسىغا شىددەت بىلەن ھۇجۇم قىلىپ، ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ شەرق تەرەپتىن خۇش خەۋىرى يېتىپ كەلدى. 3-ئاينىڭ 15-كۈنى ياتاپ. يەنە بىر خەۋەر. رۇسىيەنىڭ مەخپىي ماتېرىيالىدا مۇنداق ئاشكارىلاندى. شى جىنپىڭ بۇ يىل كۈزدە تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ. جاڭلىننىڭ نەزەرى، ياتاپ، 3-ئاينىڭ 16-كۈنى. گېرمانىيە، يەنە بىر خەۋەر. ئىقتىساد مەسىلىسىدە جۇڭگودىن ئايرىلىپ كېتىشنى ئويلاشتى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 3-ئاينىڭ 15-كۈنى ياتاپ. دېمەك، گېرمانىيەدە سابىق ۋەزىر ماركېل ئانجېلا 16 يىل يۈرگۈزگەن ئىقتىساد سىياسىتى 99% ئەتراپىدا گېرمانىيە ئىقتىسادىنى خىتاينىڭ ئىقتىسادىغا باغلاپ قويۇش، ئاخىرقى ھېسابتا گېرمانىيەدە ئاخىرلىشىدىغان بولسا، بۇ دۇنيانىڭ ئىقتىسادىي ۋەزىيىتىدىكى كاتتا ئۆزگىرىش بولۇپ ھېسابلىنىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغان ماۋزۇلار مۇنداق. سەزگۈر بىر پەيتتە، سەزگۈر بىر پەيتتە جۇڭگو بىلەن رۇسىيەنى قورشاۋغا ئېلىش. پىرېزىدېنت جو بايدېن ياۋروپانى زىيارەت قىلىدۇ. ئۈچ دۆلەتنىڭ ۋەزىرى ئۇكرائىنا كىيېۋ شەھىرىنى زىيارەت قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئاينىڭ 15-كۈنى ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ياۋروپانى زىيارەت قىلىپ، 3-ئاينىڭ 24-كۈنى برۇسسېلدا ئۆتكۈزۈلىدىغان ناتونىڭ ئالاھىدە يىغىنىغا قاتنىشىدۇ. رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغانلىقىنى مۇھاكىمە قىلىدۇ. پىرېزىدېنت جو بايدېننىڭ بۇ قېتىمقى زىيارىتى ئامېرىكىنىڭ ناتو ئىتتىپاقداشلىرىغا بەرگەن ۋەدىسىدە چىڭ تۇرىدىغانلىقىنى مەقسەت قىلغان زىيارەتتۇر. ئوخشاش بىر كۈندە پولشانىڭ ۋەزىرى مۇراۋسكىي، چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ ۋەزىرى پىيالا، سلوۋېنىيە جۇمھۇرىيىتىنىڭ ۋەزىرى جېنىس جانسا قاتارلىق ئۈچ ياۋروپا دۆلىتى رەھبەرلىرى ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتىنىڭ ۋەكىللىرى سۈپىتىدە ئۇكرائىنانىڭ كىيېۋ شەھىرىگە زىيارەتكە كېلىدۇ. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى مەزگىلىدە ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋە ئامېرىكا ئارمىيەسى شتاب باشلىقلىرى يىغىنىنىڭ رەئىسى گېنېرال مىللېر قاتارلىق رەھبەرلەر ياۋروپانى زىيارەت قىلىپ، ئىتتىپاقداشلار بىلەن بىرلىكتە ئۇكرائىنا ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلغانىدى. پولشانىڭ ۋەزىرى مۇراۋسكىي شۇ يەر ۋاقتى 15-كۈنى كەچتە كىيېۋ شەھىرىگە يېتىپ كەلدى ۋە شۇ يەردە سۆھبەت ئۆتكۈزگەن سۈرەتلىك خەۋەر تارقىتىلدى. ۋەزىر مۇراۋسكىي ئۇنىۋېرسال مەتبۇئاتلار ئارقىلىق، يەنى فېيسبوكتا مۇنداق كۆرسەتتى: بۇ بىر مەيدان ئۇرۇش، ئىنتايىن ۋەھشىي بىر زوراۋاننىڭ قولىدا تۆمۈرنىڭ سۇنۇقى يوق پۇقرالارغا يۈرگۈزگەن زوراۋانلىقىدۇر. ئۇرۇش ئۇكرائىنانىڭ شەھەرلىرىنى، دوختۇرخانىلىرىنى بومباردىمان قىلىدىغان ئاقىۋەتكە ئېلىپ كەلدى. بۇ ئۇرۇش تۈپەيلى دۇنيانىڭ بىخەتەرلىك تۇيغۇسىدىن ئايرىلىپ قالدى. گۇناھسىز كىشىلەر قۇربان بولۇۋاتىدۇ، مال-مۈلكىدىن ئايرىلىۋاتىدۇ. بىز ناھايىتى تېزلىك بىلەن شەرقتە يۈز بەرگەن بۇ تراگېدىيەنى توسۇپ قېلىشىمىز لازىم. چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ ۋەزىرى فىيالا پىتسبۇرگتا تونۇشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: بىز ۋەكىللەر ئۆمىكى كىيېۋتىكى مەزگىلىمىزدە ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشىمىز. فىيالا بۇنىڭدىن سەل بۇرۇن بۇ قېتىمقى زىيارەتنىڭ مەقسىتى توغرىسىدا توختىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى زىيارىتىمىز ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتىنىڭ رەئىسى مىشېل ۋە ياۋروپا ئىتتىپاقى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ئاندېرلايېننىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە ئېلىپ بېرىلىدۇ. بۇ قېتىمقى زىيارىتىمىز پۈتكۈل ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىنانىڭ زېمىن پۈتۈنلۈكى ۋە مۇستەقىللىقىنى ئېنىق مۇقىملاشتۇرۇش ۋە قوللاشنى مەقسەت قىلىدۇ. بۇ قېتىمقى زىيارىتىمىز ئۇكرائىنانى ۋە ئۇكرائىنا خەلقىنى كەڭ دائىرىلىك قوللاش لايىھەسى ئوتتۇرىغا قويۇشنى مەقسەت قىلىدۇ. قويۇشنى مەقسەت قىلىدۇ. خەلقئارا جەمئىيەت، خەلقئارا تەشكىلات، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ قېتىمقى زىيارىتىمىزدىن خەۋەردار ۋە زىيارىتىمىزنىڭ مەقسەتلىرىنى چۈشىنىدۇ. سلوۋېنىيە ۋەزىرى جېنس جانسا كىيېۋ شەھىرىگە يېتىپ كېلىپ مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنانىڭ ھەر بىر قەدەم كوچىلىرى ياۋروپانىڭ كوچىلىرىدۇر. ناھايىتى تېز ئارىدا ئۇكرائىنا كوچىلىرى ياۋروپا ئىتتىپاقى كوچىلىرىغا تۇتىشىپ كېتىدۇ. ئۆتكەن 2 يىل ئىچىدە بىز ناھايىتى كەڭ دائىرىلىك ياۋروپا قىممەت قاراشلىرىنى مۇھاكىمە قىلدۇق. كۆپىنچە نەزەرىيە جەھەتتە مۇھاكىمە قىلدۇق. كېيىن تۇيۇقسىز شۇنى تونۇپ يەتتۇقكى، بۇ نېگىزلىك ياۋروپا قىممەت قاراشلىرى ھەقىقەتەن مەۋجۇت. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.